السلام علیکم گائز یو زل بیا تاسو ټول ته هر کلی امید لرم چې ټول بروغ جوړی نن فرسٹ روزه ده ټول پہلا نه خو زما طرف نه تاسو ټول ته ډیر ډیر زیات مبارک شه پہلا نه روزه پہلا نه افطاری رمضان میاشت ډیر زیات مبارک میاشت ده الله تعالی دا لاک لاک احسان دي چې دا زمونږ نصیب کیږي دا میاشت گائز ځان لا سمپل شان افطاری تیارو ما باقی خو نور ډیر غټ کوکینګ کیږي او ډیر غټ تنظیمات کیږي خو زما سمپل شان خوراک خوښیږي اور دے دپار ما واغشتل دو ٹماٹر دو انڈے لگ غنتے بند گوپی سبر پہلا جان دے چیئر کے دم سٹڑے کی کم زکنا پوال زکا چ اکثر کوکنگ کار کے زبیا کے نہ مرو رو وتا زکا چ پوالا ہو ڈیر زیات انسان سٹڑے شی گائز کنا گائز تس پہ کے سوائے زکا چ زما خمر چ کی ڈیر زیات خوخی درے دانے ڈیر تے کنا گائز چینل لائک اور سبسکرائب کے چبیا زکم نیو ویڈیو گانے اپلوڈ کو مداغی نوٹیفیکیشن تاس ترازی پیاز ہم لگ لگ باریک کٹ کما ڈیر گٹ گٹنا اور اینا پس پزان لا بریڈ لگ شان گرم کما لگ لگ بے گرم کم زکا چی فریش تھی کنا نو چی ڈیر گرمے نو بیا ماتی گی اینا پس پا انڈا چی دا اغا فل میکس کما اور چی کم اغا میں کٹ کری دی پیاز ٹماٹر میں کٹ کری دی اغا میں زان لا فرائی کرل لگ وانتی ڈیر زیاد نا چی لگ لگ اموی دا ڈیر خوان کئی دا آملیٹ تھی گائز گورا سنگ گائز سمرا خلی سمرا یہ مخکاری ازان تلا 30 منٹ تھی اما ہو تخلے کے اوپر آگلے بریڈ بانے میں لوگوں نے کیچپ وا چلو اینا پس میں پہ آملیٹ کے کھو دلو اور لوگوں نے ملان دی پریس کو چی اغور پسی ان خلی غینا پس پہ دا پاس اما زانتا ینگز لوگوں نے وا چلو زما خو باربیکیو ینگز خو ہی گی زیادہ تر دا یوز کو ما دا ہر چا خپل خپل خو خی اور زما پتور ستر گو مین یوا زما خو سپائسی خو ہی گی اور گائز زما خو تخلے کے اس نو برا روانے دی اور سلور شامی کباب میں زان لفرائی اور خوشبو تی دا سی یمی را روانہ دا چی آہا اس پا آزان کلا کی گی خو دی بیل خون دی اور بیل مزوی دا دی صبر اللہ دی زمانگ دا رو جی قبولی کی دا زمان لائٹ شان ریسیفی دی افطاری دا پارا تیار شلو دیر ایزی دی چینل لائک اور سبسکرائب کے دعا گانو کے میں یاد ساتھ دی دا اللہ پامان